السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ای آجی ولی محمد بڑے چیت کا نگٹی اٹھک اینو 12 جنوری 2023 دا ننا علاقہ تی اراوخت یخ اکبری را دا یخ خاتا سبب ہمیں بحر منجمد شمالن بروکا تیزنگا توک مری رکے ننا مخلوق او دے گوریچ پائے کک اور دا گوریچ دا تاو تا سیادت سرے کہ دا صوب نٹھے میں میشا دا مچ خاموش رہیں گے را تو دا سپگہ جمعہ ندے اندا مار امد اراختے کہ دا خاموش انگا تاو تے خانے رک اور دے پاش کک پگہ جمعرم مفک انشاءاللہ اور دے کے پاش کک تو دا تا خیال دا مرے کہ بس یخ کھٹا یا کمزور مس ولدا دن مف کہ اندا چناک پگہ پکنک کیم پسک اور ارا مارو متون وسائل ارے دافتے کن ودا خطرہ موجود ہے کہ دا کبھی کبھی زیارت نام سوچے رہا وہ اندا پار سٹیلو ہے کہ بھائی زیارت ٹی تو یخ ہے یہ جاگنا برفک دس کا دیر متنو مشتے ٹے ارے اور داڑے موسم برابر ہے کام بیار کشے تین تو زیارت تھے کانک تو دا ارا وقت ہے دا کہ پکنک کے پیش تمر زیارت تے اور یا پین خود کاتے ٹی ام لیکن پیشی من پت کے ارا تھوک برے رہا تو دافت کن اچھے غیر معمولی و مشکلات پیدا کے رہا اور دان میں معلوم رہے دا بازی نے ارا لے رہے دا ٹی کلن ارا سختنگا یخے وہ اینو ننکان اور پگائے دیانے بطور مثال کہ استو ام نن پاریں باز یخے لیکن استو مینس 5-6 اسکا اور اینو ننکان مینس تا 10 اسکان کائے کک اور اینو دیان کہ ام باز یخ اسکا لیکن واہم اندہ نمروچ نٹھے میں کوئٹہ درجہ انجمادن 80 نمبر سپیش تھا مالکن گینٹہ وی رٹھم پد واپس کومٹ ہینا اور پگ گئے تو بالکل درجہ انجمادن اچ پیش تھا پک تا دو اسکان برے کک مینس دو مثبت آخا مینس دو اسکان برے کک اور امی کندن واپس شیف کائے کک تا ایلوز دے افتن دے اسکان کوئٹہ اور داننا علاقہ کک پورا کرینا منجمد رہیں گے رہا تو پگہ مار مد نہ تھے نہ بعض خیال کرے کہ پکنک کیم پسک اور چا بھی تھی تین تو خیرے اور سردی ان شاء اللہ ہفتہ نہ دین کرے کم مننگ شروع کے 16 تاریخ ہے ختم مریک اور 17 تاریخ ہے واپس جمک برے رہا اور 18 تاریخ ہے ان شاء اللہ اسے جوانو برف باری سے بریک یا جوانو پھر تٹھی تو مرے گرمی کے علاقہ تھے کن اور اندہ برف باری مری یا پھر دا تیٹی کرنا شدید و یخ مفسا اراوختیں کہ دعا کرے تو اجی ولی بڑے چہم دعا تیٹی یاد تخیرے